اسی سارے گڈیاں سروس اسٹیشن تے سروس تے آنگڑن تے اساں اپنی گڈی ہون لاتی اسے سروس واسطے تے کافی سارے جاڑے گھر کھڑے رہ گئے ہیں، گڈی گندی تھی گئی ڈھیر ساری۔ سروس کرا تو ول ان کنڈیشن لکھے ہیں ببلو 92 سے ببلو۔ ایسی ساری گڈی کا بیک گراؤنڈ یہ گڈیاں سروس دیا کھڑے سروس والے چھوکرے چیک کے محنت کر۔ السلام علیکم دوستوں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ملک رجب رید تو سارے دے یوٹیوب چینل اساں لوگ ڈرائیور۔ ہائے بائے بائے یہ یوٹیوب پہ جائے گی۔ ایسی سروس تھن پہ ٹرالا فائنل تھی گئے بس اگلا ایسا مشین والا تے کیبن ہولے ہولے ببلو بنتی ویندی ہے۔ ویڈیو بارا سا جو ٹک ٹاک شرم مارو گا یہ بعد میں کام دیکھ رہا ہوں۔ جتی کیا نہیں پی ہوتی ایک جتی بئی ہے ایک بئی ہے۔ مارو ہاتھ بڑا ہاتھ لگا لو رائٹ مارو ہاتھ لگا لو۔ کوئی اج سروس تھی ونے گاڑی دیکھتے مزہ آ ونے مزہ آوے سے چلو وال صحیح ہے۔ اجا تو حصہ ہوں نظر دا پہ
بس بس زیادہ اتنے نہیں کرنا. ایک ہم لاکھ کنوں تلے تلے. اتو کنوں ہے یہ تک. مشین دی فریم لگا دے سارا کوئی لگا لی. اب ہاتھ رکھ سیدھا نا اندر نا پہ پانی. ایسی ساری گڈی تھی گئی ہے سروس کی تے ریڈی. جرا جرا سامان کھولیا سے وہ ہوں فٹ کرنے پہ. یہ تو نٹ لگ سن والا ہے آواز کنا کڑے سے. یہ نٹ دا لاٹو ترٹ کے جی لاٹو لگا کھڑے تے کلا نٹ بچا کھڑے. کہیں لے سامان گنڑ ویسوں تو والا ہے مکمل لاٹ والا نٹ لا گن سو ہونڈے کو ڈیزائن خراب لگتا پہ. یہ تو تھی گیا ٹائٹ. ہوں بھی سامان دے دیں کیڑا کیڑا کھولیا سے ٹھنگ تالا مار دیتے تھے. آج کل چور بڑے شاطر تھے ودن ایک تالا تروڑ گندن اساں اساں ڈبل زنجیر تے تالا لاتے بیٹریاں کو. گاڑی سروس تھی گیا تلو تھوڑی سی جگہ بچ گئی ہے دیکھو یہ تھا وہ کو ساڈا آیا میں کہ تھا کرا تے ہاتھ مار رہے صفائی تھی ویسے. یہ لگی ہوئی ہے سی پریشر وال تے سٹی. کئی ٹائم بندہ ٹرالے والے وال بند کریں دے نا والا بعد اگر ٹرالے والے وال کھولن بھول ونجے تو لیکن بریک چیک کر گنے جس ٹائم بریک دبا کے چیک کریں دے ٹرالا پچھو سیٹی مریں دے تے سب کو پتہ لگ ویندے بھی بریک ٹرالے والی بھی ٹھیک ہے تے مشین والی بھی ٹھیک ہے. جس ٹائم گڈی ٹریں دے پہلے بریک چیک کریں دے بعد ٹر دے. اور آ رہا پہلے دیکھ گئے نا دیکھ او سامنے تے ٹینک کیا ہاں دیکھ نا گھر والا
એને ટૂપેંગું મારી ટૂપેંગું गाड़ी जैसे सर सर्विस थी है कोई ना कोई जरा चीज़ नज़र आवेंदी है, कोई ढीली कोई त्रुटि हुई भला बंदा जब वन के कराची जिस टाइम पहुँचता कम रेडी करा गिना ये होंडे को ये हल्की जी रकाब दे विच चाल है हल्की जी ये जिस टाइम गड्डी लोड करे सो ये वाली रकाब टाइट करे सो ये वाली एक ये ठीक है। वैसे एक अद रकाब ढीली होने नाल लोग आदन मसला कई कहन लेकिन नहीं जी चीज़ टाइट होनी चाहिए वो बिल्कुल फिट होनी चाहिए। पूरी टैंकी दे रकाब हैं 26 हर साइड तो डूडू लगे हुए परली साइड तो भी इधू सीधू ते एक ढीली होवे तो सारिया टाइट हो गए वल मज़ा तो ना आया। इसी असा हुण पानी दे दाग लाने पे ये जी सर्विस कराए वाला धुप निकली खड़ी है तो पानी दे दाग लग गए ये साफ कर गिनू एक शाम को एक दफ़ा वाल कपड़ा लग से वाल दाग जो ना बिल्कुल ख़त्म थी वैसे हाली सिर्फ पानी खुश करने पे ताकि दाग पक्के ना थी वञे। एडे दे पे होए जिथे दाग लगे ये जगह साफ करनी चाहिए। उत्ते भी साफ थी गए तो टैंक भी साफ थी गए तो कैबन भी साफ थी गए। ऐसी गाड़ी बाहरों भी रेडी तो अंदरों भी रेडी। ऐसी गड्डी अचानक ही मैं टकरा थी गए 2 साल पुराना सारा दोस्त है असां को होटल ते रुकते हैं चाय पीते हैं। जैसे कंटेनर का पोर्ट एरिया है कंटेनर बाहर के निकलते हैं तो वाला लोड भी अंदर लाहौर नहीं चाहते इतों वाला लाहौर चाहे।
ایسی شری جناح کالونی دا اے مسان دا رستہ وینا پہ مسان مارکیٹ ہے بہت وڈی تے بہت پرانی. اے ہن کراچی دی نکر ختم تھی ویسے سامنے مین گیٹ آوے سے منوڑا دربار مسلمان تھئی ہے پاکستان جو بھی پہلی عورت ہے انہیں دربار ہے سمندر دے آدھے جو کو آدھن منوڑا وہ ادھر مین گیٹ دے کو دربار ہے. اے ایسی پرانا بندرگاہ انگریزوں دے دور دا بندرگاہ. اے ایسی بندرگاہ ایسی کراچی دی مشہور معروف W11. ایسی سامنے جرا گیٹ ہے خامس گیٹ لکھا کھڑے تے اسی سمندر والی سائڈ تے کشتیاں گھماون پھراون گئے نے ایک آدھن منوڑا منوڑے دے نال تھے مچھی مارکیٹ ہے مچھلی مارکیٹ. مچھلی مارکیٹ کچھ ہو گئی ہے کچھ بچی ہوتی ہے یہ تھوڑی بہت اینڈ تھی ہوتی ہے مچھلی. ایسے اساں آ گئے ہیں شری کالونی گڈی بھرن واسطے کراچی پاکستان. سارے گڈیاں دی لائن ہے ہر بندہ اپنے نمبر دے انتظار کھڑے اساں بھی ون تے کتنے لائن لا رہے سوں.